أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 68-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى مەھشەرگاھ. يەنى ئىنسانلارنىڭ ئاللاھنىڭ ئالدىدا ھېساب بېرىش ئۈچۈن توپلىنىدىغان جاي دېگەن مەنىدە بولۇپ، يەنى بىز بۈگۈنكى دەرسىمىزدە بىز مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى كىتابىمىزنىڭكى ھەدىس سانى بويىچە ئېلىپ ئېيتقاندا، 161-ھەدىستىن 169-ھەدىسكە قەدەر توققۇز ھەدىسنى ئوقۇپ ئۆتىمىز. بۇ دەرسىمىزدە ئوتتۇرىغا قويۇلىدىغان ئاساسىي مەزمۇنلار، يەنى ھەدىسلەر، يەنى قىيامەت كۈنى ئىنسانلار مەھشەرگاھ مەيدانىغا قانداق توپلىنىدۇ ياكى توپلىنىش شەكلى قانداق ھالەتتە بولىدۇ، ئاللاھنىڭ ئالدىدا قانداق ھالەتتە تۇرىدۇ، ئۇ يەردە قانداق قورقۇنچلار بار ۋە ئاسمان زېمىن قىيامەت كۈنى قانداق ھالەتتە بولىدۇ دېگەندەك مەزمۇنلاردا توختىلىمىز. بىز بۇ ھەقتە دەرسىمىزنى مۇشۇ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس بىلەن باشلايمىز. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: يقبض الله الأرض ويطوي السماوات بيمينه، ثم يقول: أنا الملك، أين ملوك الأرض؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى زېمىننى مۇشۇ تۇتىدۇ، يەنى ۋە ئاسمانلارنى قاتلايدۇ. دېمەك، ئاسمان زېمىننى يىغىپ، ئۇنى قاتلاپ، يىغىپ تۇتۇپ تۇرۇپ، مەن پادىشاھ، قېنى زېمىننىڭ پادىشاھلىرى، نەدە بۈگۈن زېمىن پادىشاھلىرى دەيدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسنى بايان قىلغان. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇدتىن بايان قىلىنغان بىر ھەدىستە، يەنە مۇشۇ، بۇ ئىمام بۇخارىينىڭ سەھىھىل بۇخارى دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان ھەدىس. بۇ ھەدىستە يەنە مۇنداق دەيدۇ: بىر يەھۇدىي ئەر پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ مۇنداق دېگەن: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى ئاسمانلارنى بىر بارمىقىدا، زېمىنلارنى بىر بارمىقىدا، تاغلارنى بىر بارمىقىدا، دەرەخلەرنى بىر بارمىقىدا، باشقا بارلىق مەۋجۇدات، مەخلۇقاتلارنى بىر بارمىقىدا تۇتۇپ تۇرۇپ، ئەنەل مەلىكۇ، مانا مەن پادىشاھ، زېمىننىڭ پادىشاھلىرى نەدە دەيدۇ، قېنى زېمىننىڭ پادىشاھلىرى دەيدۇ، دەپ بۇ يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ سۆزنى سۆزلىگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈلۈپ كەتكەن. يەنى ئۇنىڭكى سۆزلىرىدىن تەئەججۈپلىنىپ ۋە ئۇنىڭ سۆزىنى تەستىقلاپ، زادى سەن دېگەندەك بولىدۇ دەپ تەستىقلاپ كۈلگەن، ھەتتا رەسۇلۇللانىڭ ئېغىز چىشلىرى ئاشكارا بولغان. ئاندىن كېيىن رەسۇلۇللا بۇنىڭ گېپىنى تەستىقلاپ بولغاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈرە ئەنئامدىكى «وما قدروا الله حق قدره» دېگەن مۇنۇ ئاللانىڭ ئايىتىنى ئوقۇغان. ئۇلار، يەنى ئاللانى ھەقىقىي رەۋىشتە قەدىرلىيەلمىدى ئۇلار دېگەن بۇ ئايەتى كەرىمىنى ئوقۇغان. يەنى بۇ ھەدىستىن كۆرۈۋالىمىزكى، قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسمان زېمىننى قاتلاپ، ئۇنى قولىدا تۇتۇپ تۇرۇپ، مانا، مەن بۈگۈن پادىشاھ، زېمىننىڭ پادىشاھلىرى نەدە؟ دۇنيادا ھەر خىل پادىشاھلار ئۆتكەن، ئۆزىنى ھەتتا ئىلاھ ھېسابلايدىغان پادىشاھلارمۇ ئۆتكەن، ئۆزئارا بىرسى-بىرسىگە زۇلۇم قىلىدىغان، تاجاۋۇزچىلىق قىلىدىغان، باشقىلارنى بۇزۇپ كېتىدىغان مۇشۇنداق نۇرغۇن پادىشاھلار ئۆتكەن. نەدە بۈگۈن ئۇ پادىشاھلار؟ دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زېمىننى ۋە ئاسماننى ئالاھىدە يىغىپ، قاتلاپ، قولدا تۇتۇپ تۇرۇپ شۇنداق دەيدىغانلىقى. يەنى ھەدىسنىڭ تۈپ مەزمۇنى قىيامەت كۈنى ئاسمان ۋە زېمىن ھازىرقى ھالىتىدە تۇرماستىن، ئۇ پەقەت قاتلىنىپ، يىغىپ، مۇشۇ خۇددى بىر ھېلىقى دەپتەر قاتلانغاندەك قاتلىنىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى بۇ ھەقتە ھەم قۇرئانى كەرىمدە سۈرە ئەنبىيانىڭ 104-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: «يَوْمَ نَطْوِي السَّمَاءَ كَطَيِّ السِّجِلِّ لِلْكُتُبِ». ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئۇ كۈندە، يەنى قىيامەت كۈنىسىدە ئاسماننى پۈتۈكچە خەت يازغان قەغەزنى قاتلىغاندەك قاتلايمىز، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. يەنى قىيامەت كۈنى مۇشۇ خەت يېزىلغان سەھىپە قەغەزلىرى قاتلانغاندەك بىز ئاسماننى قاتلايمىز، يىغىمىز، دەپ بۇ ئايەتى كەرىمدە ھەم بۇ ھەدىسنىڭ مەزمۇنىدا بايان قىلىنغان. يەنى ھەدىستىن چۈشىنىمىزكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ئاسمان، زېمىن، تاغ، دەريادىن ئىبارەت بارلىق مەخلۇقاتلارنى تۇتۇپ تۇرۇپ، مەن بۈگۈن پادىشاھ، زېمىننىڭ پادىشاھلىرى نەدە؟ دەپ قىيامەت كۈنى ئاشۇنداق سوئال قىلىدىغانلىقىنى بىز ھەدىستىن كۆرۈۋالالايمىز. ئىككىنچى ھەدىسىمىز ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ ئەنھادىن بايان قىلىنغان ھەدىس. عن عائشة أم المؤمنين قالت: سألت رسول الله صلى الله عليه وسلم عن قوله عز وجل، أستعيذ بالله من الشيطان الرجيم، يوم تبدل الأرض غير الأرض والسماوات. ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىپ، ئۇ دەيدىكى، مەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زېمىن، قىيامەت كۈنى زېمىن بۇ زېمىندىن باشقا بىر زېمىنغا ئالماشتۇرۇلىدۇ. ئاسمانلارمۇ بۇ ھازىرقى ئاسماندىن باشقا بىر ئاسمانغا ئالماشتۇرۇلىدۇ دېگەن سۆز ھەققىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدىم. سوراپ دېدىمكى، يا رەسۇلاللا، ئەي ئاللانىڭ پەيغەمبىرى، شۇ كۈندە، يەنى ئاسمان، زېمىن ئالماشتۇرۇلغان، باشقا بىر ئاسمانغا، باشقا بىر زېمىنغا ئالماشتۇرۇلغاندا ئىنسانلار نەدە بولىدۇ دېسەم، سىراتى كەۋرۈكتە بولىدۇ دېگەن، دەپ مۇشۇ بۇ ھەدىسنى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا بايان قىلىپ بەرگەن. يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامەتكە ئىشىنىش ئۈچۈن، قىيامەتكە سالىھ ئەمەللەر بىلەن تەييارلىق قىلىش ئۈچۈن قىيامەت كۈنىدە بولىدىغان نۇرغۇن ئەھۋاللارنى خەۋەر بەرگەن. بۇ ھەدىستىمۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ئاسمان، زېمىن مۇشۇ ھازىرقى ھالىتىدىن باشقا بىر ھالەتكە ئۆزگىرىدۇ دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى ھەققىدە سوراپ كېلىپ، مۇشۇ چاغدا، مۇشۇ ۋاقىتتا ئىنسانلار نەدە بولىدۇ؟ مۇشۇ زېمىن باشقا بىر زېمىنغا ئالماشتۇرۇلغاندا ئىنسانلار نەدە تۇرىدۇ يا رەسۇلۇللا دېگەندە، سىراتى كەۋرۈكتە بولىدۇ، دەپ، يەنە قىيامەت كۈنىنى مۇشۇ ئىنسانلارنىڭ سىراتى كەۋرۈكتىن ئۆتىدىغانلىقىنى ھەم سىراتى كەۋرۈكنىڭ بولىدىغانلىقىنى، زېمىننىڭ باشقا بىر زېمىنغا ئالمىشىدىغانلىقىنى بىزگە ئوتتۇرىغا قويغان. يەنى زېمىن، ھەدىستىن چۈشىنىمىز، زېمىن باشقا بىر زېمىنغا، ئاسمان باشقا بىر ئاسمانغا ئالماشتۇرۇلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يەنى ئېنىڭ تاغمۇ بولمىغان، دەۋە-دەرەخلەرمۇ بولمىغان، دېڭىزمۇ بولمىغان، ھېچقانداق نەرسە بولمىغان، تەپتۈز بولغان بىر زېمىننى يارىتىدۇ. ئاندىن ئىنسانلار بۇ زېمىن ئۈستىدە سىراتى كەۋرۈكتە تۇرۇپ بولغاندىن كېيىن، بۇ زېمىن ئۈستىدە تۇرۇپ، ئاللاھقا ھېساب بېرىدىغانلىقىنى ھەدىستىن چۈشىنىۋالالايمىز. يەنە بىر ھەدىس، يەنە مۇشۇ 163-ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: يحشر الناس على ثلاث طرائق، راغبين راهبين، واثنان على بعير، وثلاثة على بعير، وأربعة على بعير، وعشرة على بعير، وتحشر بقيتهم النار، تبيت معهم حيث باتوا، وتقيل معهم حيث قالوا، وتصبح معهم حيث أصبحوا، وتمسي معهم حيث أمسوا. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئىنسانلار قىيامەت كۈنى ئۈچ پەرىقىگە بۆلەنگەن ھالەتتە، راغىبىن، يەنى مەھشەرگاھقا قىزىققان، راھىبىن، مەھشەرگاھتىن قورققان ھالەتتە توپلىنىدۇ. ئىككى ئادەم بىر تۆگىدە توپلىنىدۇ، ئۈچ ئادەم بىر تۆگىگە مىنىپ كېلىدۇ، تۆت ئادەم بىر تۆگىگە، ھەتتا 10 ئادەم بىر تۆگىگە مىنىپ كېلىدىغان ئەھۋاللار بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلارنى ئوت ئۇلارنى ھەيدەيدۇ. ئوت ئۇلارنى توپلاپ ھەيدەيدۇ. ئۇلار نەدە قونسا، ئوت شۇ يەردە قونىدۇ. ئۇلار قەيەردە چۈشلۈك دەم ئېلىش قىلسا، ئوتمۇ ئۇلار بىلەن بىللە چۈشلۈك دەم ئېلىش قىلىدۇ. ئۇلار قەيەردە تاڭ ئاتقۇزسا، ئوت شۇ يەردە بىللە ئۇلار بىلەن تاڭ ئاتقۇزىدۇ. ئوت، ئۇلار نەدە كەچ قىلسا، ئوت ئۇلار بىلەن شۇ يەردە بىللە كەچ قىلىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە قىيامەت كۈنى ئىنسانلارنىڭ قانداق توپلىنىدىغانلىقى ھەققىدە ئوت بايان قىلغان. ئەمدى بۇ ھەدىسنىڭ مەزمۇنى، مۇشۇ ئۆلىمالىرىمىز بۇ ھەدىس، بەزىلەر دەيدۇ، قىيامەتنىڭ ئالدىدىكى، قىيامەتنىڭ ئالدىدا مۇشۇ قىيامەت ئالامەتلىرىدىن ھېسابلىنىدىغان بىر ئالامەت، ئوتنىڭ چىقىپ ئىنسانلارنى مەھشەرگاھ زېمىنى تەرەپكە ھەيدەيتتى. قىيامەت بولۇشتىن، يەنى ئىنسانلار ئۆلۈپ، ھەممىسى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن، مۇشۇ تېخى دۇنيادا ياشاۋاتقان ھالىتىدە ئوت چىقىپ، ئىنسانلارنى مۇشۇ شام زېمىنى تەرىپىگە ھەيدەپ ئاپىرىتتى. مۇشۇ ئوت شۇ، دەپ بۇ ھەدىسنى بۇنداق چۈشەندۈرىدىغانلار بار. يەنە بەزىلەر دەيدۇكى، ياق، بۇ، يەنى ئىنسانلار ئاللاھنىڭ ئالدىدا ھېساب بېرىش ئۈچۈن قەبرىسىدىن چىققاندىن كېيىن ئوت ئۇلارنى مەھشەرگاھ زېمىنىغا ھەيدەپ ماڭىدىغان ئوت مۇشۇ، دەيدۇ. ئەمما يەنە ئۇلار ئۈچ گۇرۇپپىغا بولاپ بۆلۈنۈپ ھەيدەپ چىقىدىغانلىقىنى بۇ ھەدىس ئوتتۇرىغا قويىدۇ. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامەتنىڭ نۇرغۇن ئالامەتلىرىنى، زاماننىڭ ئاخىرىدا بولىدىغان نۇرغۇن ئىشلارنى، ئىنسانلارنىڭ توپلىنىش ئەھۋاللىرىنى ۋە پەقەت ئاللاھلا بىلىدىغان، ئاللاھتىن باشقا ھېچكىم بىلمەيدىغان، پەقەت رەسۇلۇللاھمۇ ئاللاھ بىلدۈرگىنىنى بىلىدىغان غەيبىي ئىشلاردىن نۇرغۇن ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر قىلغان، خەۋەر قىلاتتى. نېمىشقا دېگەندە، مۇشۇ قىيامەت كۈنىگە تەييارلىق قىلىش، قىيامەت كۈنىگە تەييارلىق قىلىش، بۇ كۈندىن پەند نەسىھەت قوبۇل قىلىش، ئۆزىنى ئاللاھقا بىر ئىبادەت قىلىدىغان، ئاللاھقا ئاسىي بولمايدىغان بەندىلەردىن، ساھابە كىراملار، بارلىق مۇسۇلمانلار مۇشۇنداق بەندىلەردىن بولۇش ئۈچۈن ئالاھىدە بۇنىڭدىن خەۋەر بەردى. بۇ ھەدىستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئىنسانلار قىيامەت، مەن بايام دېگەندەك، بەزىلەر قىيامەتنىڭ ئالدىدا، بەزىلەرنىڭ كۆز قارىشىدا مەھشەرگاھ كۈنى، يەنى ئىنسانلار زېمىندىن بىر جايغا ئۈچ پەرىقىگە بۆلۈنگەن ھالەتتە توپلىنىدۇ. بىرىنچى پەرىقە ئۇلار راغىبىن، يەنى مەھشەرگاھ توپلىنىشنى بىلگەن ھالىتىدە، شۇ جايغا قىزىققان ھالەتتە توپلىنىدۇ. ئاشۇنداق بولۇشى، چۈنكى ئۇلار سالىھ ئەمەللىرى ئارقىلىق ئۇ مەھشەرگاھتىكى ھېساباتقا تەييارلىق قىلغان. ۋە راھىبىن، يەنە بىر تەرەپتىن ئۇلار قورقىدۇكى، ئۆزىدە مەلۇم يېتەرسىزلىكلەر بولۇپ قالغانلىقى ئۈچۈن، ئۆزىگە يېتەرسىزلىكلەرنىڭ جەھەتىدىن مۇشۇ ھەشردىن، مەھشەرگاھقا توپلىنىشتىن بىر نۇقتىدىن قورققان ھالەتتە جۇغلىنىدۇ. ئىككىنچى گۇرۇپپا بولسا، بۇلار ئۇلاغلىق ھالەتتە توپلىنىدۇ. ئىككىسى بىر ئۇلاغقا، ئۈچى بىر تۆگىگە، تۆتى، ھەتتا 10ى بىر تۆگىگە مىنىپ بۇنداق توپلىنىدۇ. ئۈچىنچى پەرىقە بولسا، بۇلارنى ئوت ئۇلارنى ھەيدەيدۇ. ئۇلارنى ئوت مەھشەرگاھ زېمىنى تەرىپىگە ھەيدەپ ئاپىرىدۇ. ئوت ئۇلار ئاشۇ يولدا مېڭىش جەريانىدا قاتتىق چارچاپ، چۈشلۈك دەم قىلىش، دەم ئالغان جايدا ئوتمۇ ئۇلار بىلەن بىللە چۈشلۈك دەم ئالىدۇ. تقيل معهم حيث قالوا دېگەن. يەنى ئۇلار قونغان جايدا ئوت ئۇلار بىلەن بىللە قونىدۇ. ئوت ئۇلار تاڭ ئاتقۇزغان جايدا ئوت ئۇلار بىلەن بىللە تاڭ ئاتقۇزىدۇ. ئۇلار كەچ قىلغان يەردە ئوت ئۇلار بىلەن بىللە كەچ قىلىدۇ. يەنى ئوت ئۇلاردىن قەتئىي ئايرىلمايدۇ. ئوتنىڭ ئۇلاردىن ئايرىلماسلىقى ئۇلارنى كۆيدۈرۈش ئۈچۈن ئەمەس، شۇ مەھشەر زېمىنىغا ئۇلارنى يۈزلەندۈرۈش. ئەمدى يەنە 164-ھەدىسىمىز ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنغان ھەدىس. عن عائشة أم المؤمنين قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تحشرون حفاة عراة غرلا. قالت: يا عائشة. فقلت: يا رسول الله، الرجال والنساء ينظر بعضهم إلى بعض. فقال: الأمر أشد من أن يهمهم ذاك. ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىپ، ئۇ مۇنداق دېگەن: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئىنسانلار، يەنى سىلەر قىيامەت كۈنى ھۇپات، ئاياغى يوق، يالاڭ ئاياغ، ئۇرا يالىڭاچ، غۇرلەن، يەنى سۈننەت تويى قىلىنمىغان ھالەتتە ئاشۇنداق توپلىنىسىلەر. دېگەندە، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دېدىكى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دېدىكى، مەن مۇنداق دېدىم دەيدۇ ئائىشە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يا رەسۇلاللا، ئەرلەر، ئاياللار بۇ چاغدا بىر-بىرىگە قارىمامدۇ؟ بۇ قانداق بولغان ئىش؟ دېسەم، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئىش، ئى ئائىشە، ئۇنىڭدىن قاتتىق. يەنى ئىش، ئاشۇ ئىش ئۇلارغا مۇھىم بولىدىغان، ئۇلارنىڭ دىققىتىنى ئۇنىڭغا تارتىش ئەسلا مۇمكىن ئەمەس. ئەھۋال ئۇنىڭدىنمۇ ئېغىر بولىدۇ، ھەر ئادەم ئۆزىنىڭ ھالى بىلەن قېلىپ قالىدۇ، دېگەن. ئەمدى مۇشۇ ھەقتە يەنە تۆۋەندىكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا ھەدىسلىرىمۇ بار. ئەمدى قىيامەت كۈنى بولسا ئىنسانلار رەببىل ئالەمىننىڭ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا ھېساب بېرىش ئۈچۈن تۇرىدىغان ئىنتايىن ئېغىر، قاتتىق بىر كۈن بۇ قىيامەت كۈنى. بۇ ھەدىستە ھەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ كۈندىكى بەزى قىيىن ئەھۋاللاردىن، قورقۇنچلۇق ھالەتلەردىن بايان قىلىپ دەيدۇكى، ئىنسانلار قىيامەت كۈنى ھېساب بېرىش ئۈچۈن توپلىنىپ، يالاڭ ئاياق، يالىڭاچ، سۈننەت تويى قىلىنمىغان ھالەتتە تىك تۇرىدۇ. ئاللاغا ھېساب بېرىش ئۈچۈن تىك تۇرىدۇ. دېگەندە، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دېدىكى، يا رەسۇلۇللا، ئەر-ئاياللار ھەممىسى توپلىنىدىكەن، ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە قارىمامدۇ؟ دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، ئەي ئائىشە، ئىش ئۇلارنىڭ بەزىسىنىڭ بەزىسىگە قارىشىدىن قاتتىق. ئۇ نەدە ئۇلارنىڭ بىرسى بىزگە قارىغىلى ھال ئۇ چاغدا؟ دېگەن. يەنە ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن بايان قىلىنغان بىر ھەدىستە، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة» دېگەن سۆزىنى ئوقۇپ، رەسۇلۇللاغا مۇنداق دېگەن. يەنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، بىز سىلەرنى دەسلەپتە قانداق ياراتقان بولساق، دەرگاھىمىزغا ئەنە ئاشۇنداق تەنھا ھالەتتە كەلدىڭلار، دېگەن بۇ ئايەتنى ئوقۇپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا يەنە بۇ ئايەتتىن، يەنى ئىنسانلار قىيامەت كۈنى يالىڭاچ، يالاڭ ئاياق، ئاشۇنداق سۈننەت تويىمۇ قىلىنمىغان تۇغۇلما قانداق تۇغۇلغان بولسا، شۇ ھالەتتە قىيامەت كۈنى توپلىنىدىغانلىقى، ئاللاھنىڭ دەرگاھىغا بارىدىغانلىقىنى چۈشىنىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدىكى، يا رەسۇلۇللا، ۋا ئەسۋەد، ۋاي سەتچىلىك، ۋاي سەتچىلىك. نېمە دېگەن سەتچىلىك بۇ، يا رەسۇلۇللا؟ ئەر-ئاياللار ھەممىسى بىللە جۇغلىنىدىكەن. بەزىسى بەزىسىنىڭ مۇنداق ئەرۋەتلىرىگە قارىمامتۇ، يا رەسۇلۇللا؟ دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، ئۇ كۈندە ھەر بىر ئادەمنىڭ ئۆزىنى باشقىلاردىن بىھاجەت قىلىدىغان، باشقىلار بىلەن ئۇنىڭغا قارىغىلى قويمايدىغان، ئۇلارنىڭ ھەر بىر ئادەمنىڭ ئۇندا ناھايىتى قىيىن ئەھۋاللىرى بولىدۇ، ھەر بىر ئادەمنىڭ. ئەرلەر ئاياللارغا، ئاياللار ئەرلەرگە قارىيالمايدۇكى، بەزىسى بەزىسى بىلەن مەشغۇل بولۇۋاتقان بۇنداق ئەھۋال ئەسلا بولمايدۇ. ھەر ئادەم ئۆزىنىڭ ھالى بىلەن قېلىپ قالدى، ئائىشە، دېگەن. يەنە ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستىمۇ ھەم رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: قىيامەت كۈنى سىلەر يالاڭ ئاياق، يالىڭاچ، مۇشۇنداق سۈننەت توي قىلىنمىغان ھالەتتە توپلىنىسىلەر دېگەندە، بىر ئايال دېگەنكى، أيبصر أو يرى بعضنا عورة بعض دېگەن. ئۇ بىزنىڭ بەزىمىز بەزىسىنىڭ ئەۋرىتىنى كۆرمەمدۇ، ئەۋرىتىگە قارىمامدۇ دېگەندە، رەسۇلۇللا دېگەن، ھەي پۇلانى خېنىم، بۇ چاغدا ھەر بىر ئىنساننىڭ ئۇنى ئاشۇ باشقىلارنىڭ ئىشىغا ئانداق قاراشتىن مەشغۇل قىلىدىغان، ئۆزىنىڭ ھالى بىلەن قېلىپ قالىدىغان بىر ئەھۋال بولىدۇ بۇ كۈندە، قىيامەت كۈنىدە، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. يەنى ھەدىستىن كۆرۈۋالىمىزكى، قىيامەت كۈنى ئىنسانلار يالاڭ ئاياق، يالىڭاچ، مۇشۇنداق ھالەتتە توپلىنىدىغانلىقى، ھەتتا بۇ كۈندىكى قىيىنچىلىقلاردىن ئىنسانلار ئۇ بىرسى بىرسىگە قاراشقا ھالىمۇ بولمايدىغانلىقى، چۇلىسىمۇ تەگمەيدىغانلىقى، ئۇنىڭ قارىغۇچىدەك ھالەت ئۇلاردا بولمايدىغانلىقىنى بۇ ھەدىسلەردىن كۆرۈۋالالايمىز. يەنە 165-ھەدىس، ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنغان ھەدىس. عن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تحشرون حفاة عراة غرلا، ثم قرأ: كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. فأول من يكسى إبراهيم، ثم يؤخذ برجال من أصحابي ذات اليمين وذات الشمال، فأقول: أصحابي، فيقال: إنهم لم يزالوا مرتدين على أعقابهم منذ فارقتهم. فأقول كما قال العبد الصالح عيسى ابن مريم: وكنت عليهم شهيدا ما دمت فيهم، فلما توفيتني كنت أنت الرقيب عليهم، وأنت على كل شيء شهيد. إن تعذبهم فإنهم عبادك، وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: قىيامەت كۈنى سىلەر يالاڭ ئاياق، يالىڭاچ، خەتنە قىلىنمىغان، مۇشۇنداق سۈننەت تويى قىلىنمىغان ھالەتتە توپلىنىسىلەر دەپ، ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈرە ئەنبىيادا بايان قىلىنغان، 104-ئايەتتە بايان قىلىنغان مۇنۇ ئايىتىنى ئوقۇدى. كما بدأنا أول خلق. بىز مەخلۇقاتلارنى دەسلەپتە قانداق ياراتقان بولساق، شۇ ھالەتتە ئەسلىگە قايتۇرىمىز. كما بدأنا أول خلق نعيده. بۇ بىز ئۈستىمىزگە ئالغان ۋەدىدۇر، ئۇنى چوقۇم ئىشقا ئاشۇرىمىز دېگەن بۇ ئايەتنى ئوقۇدى. يەنى ئىنسانلارنىڭ قىيامەت كۈنى مۇشۇنداق يالىڭاچ، يالاڭ ئاياغ، ھېچقانداق بىر ئاشۇ كىيىم-كېچەكسىز ئانىسىدىن تۇغۇلغان ھالىتىدە، تۇغما ئانىدىن تۇغما ھالىتىدە قايتۇرۇلۇپ كەلتۈرۈلىدىغانلىقىنى، مەھشەرگاھ مەيدانىغا توپلىنىدىغانلىقىنى بۇ ئايەت بىلدۈرگەچكە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ تۇھشەرۇنە ھۇپاتەن ئۇراتەن غۇرلەن دېگەن ھەدىسكە قارىتا بۇ ئايەتى كەرىمىنى ئوقۇپ، ئاندىن كېيىن دېگەنكى رەسۇلۇللا قىيامەت كۈنى كىيىم كىيگۈزىدىغان، مۇشۇنداق ھەممە ئادەم يالىڭاچ ھەشر قىلىدۇ، كىيىم كىيگۈزىدىغان كىشىنىڭ تۇنجىسى ئىبراھىم ئەلەيھىسسالام بولىدۇ دېگەن. ئانىڭدىن كېيىن مېنىڭ ھەمراھلىرىمدىن، ساھابىلىرىمدىن نۇرغۇن ئادەملەر يەنە مۇشۇ جەننەتتە ئوڭ تەرەپتىن ۋە سول تەرەپتىن تۇتۇلىدۇ، يەنى جازاغا تارتىلىدۇ. ئاندىن مەن دەيمەنكى، بۇلار مېنىڭ ئەسھابلىرىمتى، ساھابىلىرىمتى دەيمەن. ئاندىن كېيىن دېيىلىدۇكى، ئۇلار سەن ئۇلاردىن ئايرىلغاندىن تارتىپ ئۇلار مۇرتەت بولدى، ئارقىسىغا قايتتى ئۇلار دەيدۇ. ئەمما مەن شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالام ئەبدى سالىھ، سالىھ بەندە ئىسا ئەلەيھىسسالام دېگەندەك دەيمەنكى، مەن، وكنت عليهم شهيدا ما دمت فيهم. مەن ئۇلارنىڭ ئارىسىدا بولغان مۇددەتتە مەن ئۇلارنىڭ ئەمەللىرىگە، ئۇلارغا شاھىت ئىدىم، ئى ئاللا. سەن مېنى ۋاپات تاپتۇرغاندىن كېيىن، سەن ئۇلارغا نازارەتچى، سەن ئۇلارنى كۆزىتىپ تۇردۇڭ، ئى ئاللا. سەن ھەممە نەرسىدىن خەۋەردار بولغۇچى، ئى ئاللا. ئەي ئاللا، سەن ئۇلارنى، إن تعذب، ئۇلارنى ئازابلىساڭ، ئۇلار سېنىڭ بەندەڭ، ساڭا ئېتىراز بىلدۈرىدىغان ھېچقانداق بىر مەخلۇقات يوق. ئەگەر سەن ئۇلارنى كەچۈرسەڭ، سەن غالىب، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى، ھېكمەتسىز ساۋاب بەرمەيدىغان، ھېكمەتسىز ھەم جازالىمايدىغان زاتسەن، ئى ئاللا، دېگەن بۇ ئايەتى كەرىمىنى ئوقۇيمەن، دېدى. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە ئاخىرەتنىڭ مۇشۇ ئىنسانلار يالىڭاچ، يالاڭ ئاياق، مۇشۇنداق سۈننەت تويىمۇ قىلىنمىغان ھالەتتە قەبرىلىرىدىن چىقىپ توپلىنىدىغانلىقىدىن ئىبارەت قىيامەتنىڭ كۆرۈنۈشلىرىدىن بىر كۆرۈنۈشنى بىزگە بۇ ھەدىستە بايان قىلىپ بېرىپ، كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين دېگەن بۇ ئايەتى كەرىمىنى ئوقۇغاندىن كېيىن، پەيغەمبەرلەر ئىچىدىن كىيىم كىيگۈزۈلىدىغان كىشىنىڭ تۇنجىسى قىيامەت كۈنى ئىبراھىم ئەلەيھىسسالام بولىدىغانلىقى. يەنى ھەممە ئىنسان يالىڭاچ ھالەتتە توپلىنىدىغان بولغاچقا، ئىبراھىم ئەلەيھىسسالام بولىدىغانلىقى. ئۇنىڭدىن كېيىن يەنى ئىنسانلارغا كىيىم كىيگۈزۈلۈپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نۇرغۇن ساھابىلىرى، يەنى جەننەت تەرەپتىن ۋە دوزاخ تەرەپتىن نۇرغۇن ساھابىلەر تۇتۇلۇپ، دوزاخقا تاشلىنىدىغانلىقى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇلار مېنىڭ ھەمراھلىرىمتى، ساھابىلىرىمتى دېگەن چاغدا، ئۇ رەسۇلۇللاغا دېيىلدىكى، ئۇلار سەن ئۇلاردىن ئايرىلغاندىن بېرى كۇپۇرلۇق بىلەن ئۇلار مۇرتەت بولغان كىشىلەر ئۇلار دېيىلىدىغانلىقىنى رەسۇلۇللا ھەم خەۋەر بېرىپ، رەسۇلۇللا بۇ چاغدا مۇنۇ ئىسا ئەلەيھىسسالام دېگەندەك بۇ ئايەتى كەرىمىنى ئوقۇيدىغانلىقىنى دەپ بەرگەن. يەنى مەن ئۇلارنىڭ ئارىسىدا بولغان مۇددەتتە مەن ئۇلارنىڭ ئەمەللىرىگە، سۆزلىرىگە شاھىت ئىدىم. سەن مېنى ۋاپات تاپتۇرغاندىن كېيىن، سەن ئۇلارنىڭ سىرلىرىنى سەن خەۋەردار، ئى ئاللا. ئۇلارنىڭ قىلمىشلىرىدىن سەن خەۋەردار، ئى ئاللا. سەن ھەممىدىن خەۋەردار بولاپ تۇرغۇچى ئى ئاللا، ئۇلارنى ئازابلىساڭ، ئۇلار سېنىڭ بەندىلىرىڭ. ساڭا ئېتىراز بىلدۈرىدىغان، ساڭا قارشىلىق بىلدۈرىدىغان بىر كىشى يوق. كەچۈرسەڭ، سەن غالىب، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى، ئى ئاللا، دېگەن بۇ ئايەتنى ئوقۇيمەن، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامەت كۈنىدىكى ئەھۋالدىن، يەنى غەيبىي بىر خەۋەرنى بىزگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە خەۋەر بەرگەن. ئەمدى مۇشۇ بىر سوئاللار كېلىدۇ، نېمە بۇلار؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ئەڭ دەسلەپ كىيىم كىيگۈزگەن كىشىنىڭ تۇنجىسى قىيامەت كۈنى ئىبراھىم ئەلەيھىسسالام بولىدۇ دېگەندە، بۇ توغرىسىدا ئىبن ھەجەر ئەل ئەسقالانى مۇنداق دەيدۇكى، ئەمدى مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ تۇنجى مۇشۇنداق كىيىم كىيگۈزۈلىدىغان كىشىلەرنىڭ بىرىنچىسى، دەسلەپكىسى ئىبراھىم ئەلەيھىسسالام بولۇشى، ئىبراھىم ئەلەيھىسسالام دەسلەپتە ئوتقا يانغاچ تاشلانغۇچى بولغانلىقى ئۈچۈن، يەنى نەمرۇد دېگەن كاپىر تەرىپىدىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتقا تاشلىغان چاغدا، ئاللا رازىلىقى ئۈچۈن، ئاللانى دەپ، يەنى تۇنجى قېتىم يانغاچ قىلىنغان كىشى ئىبراھىم ئەلەيھىسسالام بولغانلىقى ئۈچۈن، شۇڭا تۇنجى كىيىم كىيگۈزۈلگەن كىشى ئىبراھىم ئەلەيھىسسالام بولىدۇ دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا قاراشلارمۇ بولغان، يەنى ئۇنىڭدىن باشقا قاراشلاردا زېمىندا ئىبراھىم ئەلەيھىسسالامدىن مۇ ئاللاھتىن بەك قورقاقراق ئادەم بولغان. زېمىندا ئەڭ ئاللاھتىن قورقىدىغىنى ئىبراھىم ئەلەيھىسسالام بولغان ۋە ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ ئەڭ بەك قورققان ئادەم بولغانلىقى ئۈچۈن شۇ، مۇشۇ شەرەپ، مۇشۇ ھۆرمەتنىڭ نۇقتىسىدىن تۇنجى ئىبراھىم ئەلەيھىسسالام كىيىم كىيگۈزۈلىدۇ دېگەن. ۋە ئۇندىن باشقىمۇ، چۈنكى تۇنجى مۇشۇ ساراۋىل كىيگەن، مۇشۇ ئىشتان كىيگەن كىشىنىڭ، مۇشۇ ساراۋىل كىيگەن كىشىنىڭ تۇنجىسى ئىبراھىم ئەلەيھىسسالام بولغانلىقى ئۈچۈن شۇنداق تۇنجى ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەن قاراشلارمۇ ھەم ئوتتۇرىغا قويۇلغان. ئەمدى ھەدىستە يەنە بىزنىڭ دىققىتىمىزنى تارتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام، «هؤلاء أصحابي»، بۇلار مېنىڭ ساھابىلىرىمتى دېگەندە رەسۇلۇللاغا، «لم يزالوا مرتدين على أعقابهم منذ فارقتهم» دېگەن بىر گەپ ئېيتتى. يەنى سىلەر، سەن ئى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلاردىن ئايرىلغاندىن تارتىپ ئۇلار ئارقىسىغا قايتىۋالدى ئۇلار. يەنى مۇرتەد بولدى، دىندىن يېنىپ چىقىۋەتتى بۇلار، دەپ بۇ جۈملە. ئەمدى بۇنىڭدا مۇھەممەد ئىبن يۈسۈپ يەنى ئەل فىرىبرىدىن بولغان رىۋايەتتە قەبىسەدىن رىۋايەت قىلىنىدۇ. ئۇ دېگەنكى، ئۇلار ئاشۇ ھەدىستە ئوتتۇرىغا قويۇلغان كىشىلەر، ئاشۇ مۇرتەدلەر بولسا، ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ زامانىدا مۇرتەد بولغان، مۇشۇ مۇسەيلىمە كەززاب دەۋرىدە مۇرتەد بولغان كىشىلەر، ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدە مۇرتەد بولغان، ئەبۇ بەكرى ئۇلارغا ئۇرۇش قىلىپ، ئۇلارنى ئۇرۇش قىلغان مۇشۇ ئادەملەر دېگەن، دەپ مۇنداق چۈشەنچە بەرگەن بۇنىڭغا. ئەمما بۇ ئۇمدەتۇل قارىدا مۇنداق بايان قىلىنغان بولسا، بەيزاۋى رەھىمەھۇللا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ. بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «لم يزالوا مرتدين على أعقابهم منذ فارقتهم» دېگەن بۇ سۆزى پەقەت ئۇلارنىڭ ئىسلامدىن مۇرتەد بولغانلىقىنى بىلدۈرمەيدۇ. بەلكىم بۇ ھەم ئۇلارنىڭ ئىسلامدىن پۈتۈنلەي يېنىۋالغان كىشىلەرنى كۆرسىتىدىغانلىقىنى بىلدۈرىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇلاردىن باشقا يەنە مۇشۇ رەسۇلۇللا دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئىسلامدا راۋۇز تەپ-تۈز تۇرماستىن، ئىسلامدىن پۈتۈنلەي چىقىپ كەتمىگەن، ئاسىي بولغان، ئىسلامدا، مەسىلەن، ئاللا چەكلىگەن ئىشلارنى قىلغان، دىندا راۋۇز تۇرمىغان، ئىستىقامىتى راۋۇز بولمىغان، مۇشۇ سالىھ ئەمەللەرنىڭ ئورنىغا ناچار ئەمەللەرنى قىلغان ئادەملەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ، دەپ، مۇشۇنداق سۆزلىگەن. شۇڭا ھەر بىر، بۇنىڭدىن كۆرۈۋالىمىزكى، ھەر بىر مۇسۇلمان ئۆزىنىڭ دىنىغا ئەھمىيەت بېرىشى كېرەك. دىندا، ھەق دىندا مۇستەھكەم، توغرا تۇرۇش كېرەككى، قىيامەت كۈنى، يەنى، دوزاخقا تاشلىنىپ كەتمەسلىك ئۈچۈن، ھەۋزى كەۋسەردىن توسۇلۇپ قالماسلىق ئۈچۈن، جەننەتتىن يىراق قىلىنماسلىقى ئۈچۈن، يەنى بۇ ئۆزىنىڭ دىنىدا مۇستەھكەم تۇرۇشى، دىندا مۇشۇنى ئاللاھقا ئاسىي بولۇپ تۇرغان ئىشلار بىلەن شۇغۇللانماسلىقى لازىملىقىنى چۈشىنىپ ئۆتىمىز. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدىن يەنە 166-ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: يقوم الناس لرب العالمين مقدار نصف يوم من 50,000 سنة، يهون ذلك على المؤمنين كتدلي الشمس للغروب إلى أن تغرب. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، ئىنسانلار قىيامەت كۈنى رەببىل ئالەمىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئۇزۇنلۇقى 50 مىڭ يىللىق بولغان بىر كۈننىڭ يېرىمى مىقدارى ئاللا تائالا ئۈچۈن ھېساب بېرىش ئۈچۈن تىك تۇرىدۇ دېگەن. ئەمما بۇ ۋاقىت، مۇشۇ ۋاقىت، مۇشۇنداق بۇ ۋاقىت مۆمىنلەرگە ناھايىتى ئاسان بولىدۇ. خۇددى كىرىپ كېتىشكە باشلىغان قۇياش كىرىپ كېتىپ بولغۇچە بولغان ۋاقىتچىلىك بولىدۇ. يەنى قۇياش كىرىپ كېتىشكە باشلىغاندا ناھايىتى 3-4 مىنۇتتا كىرىپ كېتىپ بولىدۇ، مۇشۇنچىلىك ۋاقىت بولىدۇ دېگەن. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ ئۆتكىنىمىزدەك، ئاخىرەتنىڭ بەزى ئىشلىرىدىن بىزگە خەۋەر بەرگەن. ئاخىرەتتىكى قورقۇنچلۇق ئەھۋاللاردىن ھەم خەۋەر بەرگەن. مۆمىنلەر ئېرىشىدىغان ئاللانىڭ رەھمىتىدىن ھەم خەۋەر بەرگەن بولسا، ئاسىي كاپىرلار ئۇچرىشىدىغان خارلىقتىن، رەسۋالىقتىن، جاپا-مۇشەققەتتىن ھەم خەۋەر بەرگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، قىيامەت كۈنى ئىنسانلار ئالەملەرنىڭ پەرۋەردىگارى بولغان ئاللاھقا ھېساب بېرىش ئۈچۈن ئاللاھنىڭ ئالدىدا تىك تۇرىدۇ. بۇ كۈندە ئىنسانلار قەبرىلىرىدىن چىقىپ، مۇشۇ ھېساب بېرىشنى كۈتۈپ، تۈز زېمىندا، تەپتۈز بىر زېمىندا تۇرىدۇ. بۇ كۈن يەنە ئۇزۇنلۇقى 50 مىڭ يىللىق بولغان بىر كۈننىڭ يېرىم كۈن مىقدارىغا تەڭ دەپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كۈندىكى قىيىن ئەھۋالنى بايان قىلغان. ئەمما بۇ كۈننىڭ ئۇزۇنلۇق مىقدارى مۆمىن ۋە كاپىرنىڭ ئەھۋالىغا قاراپ ئوخشاش بولمايدۇ. مەسىلەن، ئاشۇ كۈن مۆمىنگە ناھايىتى يەڭگىل بولىدۇ. ئاللا تائالا ئاشۇ 50 مىڭ يىللىق، ئۇزۇنلۇقى 50 مىڭ يىللىق بولغان كۈننىڭ يېرىم كۈن مىقدارىدا بولغان شۇ كۈننىڭ، شۇ سورۇندا، يەنى شۇ مەيداندا ئاللاغا ھېساب بېرىش ئۈچۈن تىك تۇرىدىغان ئاشۇ ۋاقىتنىڭ مىقدارىنى ئاللا مۆمىنگە ناھايىتى ئاسان قىلىپ بېرىدۇ، يەڭگىل قىلىپ بېرىدۇ. ئۇنى مۆمىننىڭ سالىھ ئەمەللىرى ئۇنىڭغا سايە تاشلاپ تۇرىدۇكى، بۇ كۈننىڭ مىقدارى ئۇ مۆمىنغا كىرىپ كەتكىلى باشلىغان قۇياش كىرىپ كېتىپ بولغۇچە بولغان ۋاقىت بولىدۇ. يەنى ناھايىتى قىسقا ۋاقىت بولىدۇ. ھارارىتى مۆمىنغا ناھايىتى يەڭگىل بولىدۇ بۇ كۈننىڭ. ئەمما ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، والذي نفسي بيده إنه ليخفف على المؤمن حتى يكون أخف عليه من صلاة مكتوبة يصليها في الدنيا دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، جېنىم قولىدا بولغان زات بىلەن قەسەم قىلىمەنكى، ئۇ كۈن مۆمىنلەرگە ناھايىتى يەڭگىل قىلىنىدۇ. ھەتتا ئۇ قىيامەت كۈنى مۆمىنلەرگە دۇنيادا ئوقۇپ ئادەتلەنگەن بىر پەرز نامىزىدىنمۇ ئۇنىڭغا يەڭگىلراق بولىدۇ، دېدى. ئەمدى پەرز ناماز بىلىمىز، يا ئىككى رىكەت، يا ئۈچ رىكەت، تۆت رىكەت بولىدۇ. يەنى، دېمەك، 3-4 مىنۇتتا، 5 مىنۇتتا بىر ناماز ئوقۇلۇپ بولىدۇ. دېمەك، ناھايىتى يەڭگىل بولىدۇ مۆمىنلارغا. ئەمما كاپىرلارغا بۇ كۈننىڭ ئەھۋالى ناھايىتى ئېغىر بولۇش بىلەن بىرگە، بۇ كۈن بەك ئۇزۇن بولىدۇ. ئەمدى يەنە 167-ھەدىسىمىز سەھل ئىبن سەئد سائىدى رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس. عن سهل بن سعد الساعدي قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: يحشر الناس يوم القيامة على أرض بيضاء عفراء كقرصة النقي ليس بها علم لأحد. سەھل ئىبن سەئد سائىدى دەيدۇكى، مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان. ئىنسانلار قىيامەت كۈنى خۇددى ئاق ئۇندا يېقىلغان بىر يۇمىلاق نانغا ئوخشاش، ناھايىتى قىزىلغا مايىل، تەپتۈز ئاپئاق زېمىنغا، بىر ئاق زېمىنغا ئىنسانلار توپلىنىدۇ دېگەن. يەنى بۇ زېمىن ناھايىتى ئاق، ھېچقانداق دەۋ-دەرەخ، تاغۇ دەريالىق يوق. خۇددى ئوتتا قىزىرىپ، ئوت بىلەن بىرگە قىزارغاندەك، ئانداق قىزىلغا مايىل ئەپرا. بۇ زېمىن خۇددى ئاق ئۇندا يېقىلغان ناندەك ناھايىتى يۇمىلاق، يەنى ئەتراپىدا ھېچقانداق نەرسە يوق. يەنى لەيسە بىھا ئەلەمۇن لىئەھەد. بۇ يەردە بىرەر ئادەم ئۈچۈن ھېچقانداق بەلگە، ئالامەت، يەنى بىرەر بىنا ياكى بىرەر تۇرالغۇ ياكى ھېچقانداق بىر ئىز يوق. مۇشۇنداق بىر تۈزلەڭلىك زېمىنغا ئىنسان قىيامەت كۈنى ھېساب بېرىش ئۈچۈن توپلىنىدۇ، دېدى. ئەمدى بۇ ھەدىس توغرىسىدا يەنە مۇشۇ نېمە ئۈچۈن ئىنسانلار قىيامەت كۈنى ئاشۇنداق يېڭىدىن يارىتىلغان، بۇ دۇنيادىكى زېمىن باشقا بىر زېمىنغا ئالماشتۇرۇلۇپ، يېڭىدىن ناھايىتى ئوپئاق، خۇددى تەپتۈز بولغان، ئاشۇ شۇنداق پاكىزە بولغان بىر زېمىنغا توپلىنىدۇ. بۇنىڭدىكى ھېكمەت نېمە دېگەندە، ئىبن ھەجەر بۇنىڭ ھېكمىتىنى مۇنداق بايان قىلىدۇ. ئىبن ھەجەر رەھىمەھۇللا، يەنى ئاشۇ زېمىننىڭ، بۇ دۇنيانىڭ زېمىنىدىن بىر زېمىنغا ئالماشتۇرۇلغان، ئاشۇنداق ناھايىتى پاكىزە، سۈزۈك زېمىندا، ئاشۇنداق كەڭرى بىر زېمىندا ئىنسانلارنىڭ توپلىنىشىدىن بولغان ھېكمەت، ئاشۇ كۈن ئادالەت كۈنى بولغانلىقى ئۈچۈن، ئاشۇ كۈن ھەق ئاشكارا كۈن بولۇش كۈنى بولغانلىقى ئۈچۈن، شۇ بۇ پاكىزە، ئاشۇنداق سۈزۈك، كەڭرى زېمىن بولۇشى لازىم دېگەن. چۈنكى ھېكمەت شۇنى تەقەززا قىلىدۇكى، ئەنە ئاشۇ كۈن يۈز بېرىدىغان بۇ جاي، يەنى ئاشۇ قىيامەت يۈز بېرىدىغان بۇ ئورۇن، يەنە ھەرقانداق مەئسىيەت، زۇلۇم ئەمەل قىلىنغان جايدىن پاكىزە بولۇشىنى تەقەززا قىلىدۇ. شۇڭلاشقا بۇ يەر مۇشۇنداق ئوپئاق، ھېچقانداق نەرسە بولمىغان، خۇددى ئاق ئۇندىن يېقىلغان ناندەك سۈزۈك، مۇشۇنداق بىر جاي بولىدۇ، دېدى. ئەمدى يەنە بۇ جاينىڭ مۇشۇنداق ماكان بولۇشى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ مۆمىن بەندىلىرىگە ئۆزىنىڭ ئەزىمىتىگە لايىق بولغان بىر زېمىندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىن بەندىلىرىگە تەجەللى قىلىش ئۈچۈن ۋە بۇ كۈندىكى ھۆكۈم يېگانە بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغىلا بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ ئورۇن يېگانە بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خاس بولغان، ئالاھىدە ھەرقانداق بىر مۇشۇنداق مەئسىيەت قىلىنغان زېمىندىن خالىس بولغان زېمىن بولۇشى لازىم. شۇنىڭ ئۈچۈن بۇ زېمىن ئالاھىدە باشقا بىر زېمىنغا ئالماشتۇرۇلغان، ئاشۇنداق ئىنسانلار ئەرزىن بەيدا، ئەپرا بولغان مۇشۇنداق زېمىنغا توپلىنىدۇ، دەپ بۇنى ئىبن ھەجەر رەھىمەھۇللا مۇشۇنداق بايان قىلغان. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزنىڭ، يەنى مۇشۇ 68-ھەدىسى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمادىن بايان قىلىنىدۇ. عن عبد الله بن عمر أن النبي صلى الله عليه وسلم قال: يوم يقوم الناس لرب العالمين حتى يغيب أحدهم في رشحه إلى أنصاف أذنيه. ئابدۇللا ئىبن ئۆمەر دەيدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئىنسانلار قىيامەت كۈنى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى بولغان رەببىل ئالەمىن بولغان ئاللاھقا ھېساب بېرىش ئۈچۈن توپلىنىدۇ. بۇ كۈندە ئۇلارنىڭ بىرسى، ئۇلارنىڭ مەسىلەن، بىرى ھەتتا مۇشۇ ئۆزىنىڭ تېرىدە قۇلىقىنىڭ يېرىمىغا كەلگۈچە ئاشۇ تەرگە چۆمۈپ تۇرىدۇ، تەرگە غەرق بولاپ كېتىدۇ، تەرگە شۇڭغۇپ كېتىدۇ ئۆزىنىڭ تەرلىرىگە دېگەن. يەنى بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامەتنىڭ كۆرۈنۈشلىرىدىن بىر كۆرۈنۈشنى بايان قىلىپ، سۈپەتلەپ بېرىپ دەيدۇكى، قىيامەت كۈنىدە ئىنسانلار رەببىل ئالەمىنغا ھېساب بېرىش ئۈچۈن تۇرىدۇ. بۇ كۈن تىك تۇرىدۇ-دە، بۇ كۈندە ئىنسانلار قەبرىلىرىدىن چىقىپ، مەھشەرگاھ زېمىنىغا توپلىنىدۇ. يەنى ئاللاھقا ھېساب بېرىشنى كۈتۈپ، تۈزلەڭ بىر زېمىندا توپلىنىپ تۇرىدۇ. ھەتتا ئۇلارنىڭ بىرى ئۆزىنىڭ تەرلىرىگە غەرق بولاپ كېتىدۇ. يەنى تەر ئۇلارنىڭ بىرىنىڭ قۇلىقىنىڭ يېرىمىغا يەتكۈچە ئانداق تەرگە چۆمۈپ كېتىدۇ، دېگەن. يەنە مۇشۇ ھەقتە بۈگۈنكى دەرسىمىزنىڭ ئاخىرقى ھەدىسى، 169-ھەدىس. ئەن سۇلەيم ئىبن ئامىردىن بايان قىلىنىدۇ. عن سليم بن عامر حدثني المقداد بن عمرو بن الأسود قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول تدني الشمس يوم القيامة من الخلق، ياكى تدنى الشمس يوم القيامة من الخلق حتى تكون منهم كمقدار ميل. قال سليم بن عامر: فوالله ما أدري ما يعني بالميل، أمسافة الأرض أم الميل الذي تكتحل به العين؟ قال: فيكون الناس على قدر أعمالهم في العرق، فمنهم من يكون إلى كعبيه، ومنهم من يكون إلى ركبتيه، ومنهم من يكون إلى حقويه، ومنهم من يلجمه العرق إلجاما. قال: وأشار رسول الله بيده إلى فيه. مىقدام ئىبنى ئەمر ئىبنى ئەسۋەد بىزگە سۆزلەپ بېرىپ، ئۇ دەيدۇكى، پەيغەمبەر ئۇ مۇنداق دېگەن، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم. قىيامەت كۈنى قۇياش ئىنسانلارغا، مەخلۇقاتلارغا يېقىنلاشتۇرۇلىدۇ. ھەتتا قۇياش شۇ دەرىجىدە يېقىنلاشتۇرۇلىدۇكى، ئۇ قۇياش ئۇلارنىڭ بىرىگە خۇددى 1 مىل مىقداردا يېقىنلاشتۇرۇلىدۇ. سۇلايم ئىبن ئامىر دەيدۇكى، ئاللا بىلەن قەسەم، مەن ئۇ 1 مىل بىلەن نېمە مەقسەت قىلىنغانلىقىنى بىلمەيمەن. يەنى زېمىندىكى مۇساپە ئۆلچىنىدىغان، يەنى 1608 مېتىر ئۇزۇنلۇقتىكى مىلمۇ ياكى ئۇ سۈرمە، كۆزگە ئۇنىڭ بىلەن سۈرمە تارتىلىدىغان سۈرمە مىلىمۇ، بۇنى ئۇقمايمەن. دېمەك، ئەگەر سۈرمە مىلى بولسا، ئاشۇ ناھايىتى قىسقا دېگەن بولدى. دۇنيادا ئۆلچىلىدىغان مىل بولسىمۇ، يەنە 1.5 كىلومېتىر ئۇزۇنلۇقتا مۇشۇ يېقىنغا ئاشۇنداق يېقىنلاشتۇرۇلىدۇ قۇياش. رەسۇلۇللا دېدىكى، ئاندىن ئىنسانلار، قۇياش شۇنداق يېقىن بولغاچقا، ئىنسانلار ئۆزىنىڭ ئەمەللىرىنىڭ مىقدارىدا تەردە بولىدۇ، تەر ئىچىدە بولىدۇ. يەنى قانداق دېسىڭىز، ئۇلاردىن، مەسىلەن، ھوشۇقىغىچە تەرگە چۆمۈپ تۇرىدىغانلار بار. ئۇلاردىن تىزىغىچە تەرگە چۆمۈپ تۇرىدىغانلار بار. ئىنسانلاردىن مۇشۇ بېلىگىچە، يەنى ئىشتان باغلايدىغان يېرىگىچە مۇشۇ تەرگە چۆمۈپ تۇرىدىغانلار بار. ئۇلاردىن تەر ئۇلارغا يۈگەن سەپ تۇرىدىغانلارمۇ بار، دەپ رەسۇلۇللا ئاغزىغا قولى بىلەن ئىشارەت قىلغان. ئەمدى بۇ قىيامەت كۈنى ناھايىتى كاتتا بىر كۈن، بەك ئېغىر بىر كۈن. بۇنىڭ قورقۇنچلىرى ناھايىتى تۈرلۈك بولغان، بۇ قىيامەت كۈنىنىڭ توختاش ئورۇنلىرىمۇ ناھايىتى تۈرلۈك بولغان بىر كۈن. مەسىلەن، ھەشر قىلىنىپ توختايدىغان، ھېسابقا توختايدىغان كۈن، سىرات كەررىكتىن ئۆتەشتىن ئىبارەت، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئاشۇ قىيىنچىلىق كۈنلەر، ئەھۋاللار ناھايىتى كۆپ بولىدىغان، مۇشەققەتلەر ناھايىتى ئېغىر بولىدىغان بىر كۈن. قۇياشلار ئادەمنىڭ باشلىرىغا ناھايىتى يېقىنلاشتۇرۇلىدىغان، ھارارەت ناھايىتى قاتتىق بولىدىغان، جىسىملار قۇياشنىڭ يېقىنلاشتۇرۇلۇشىدىن ئادەم چوكاپ كەتكۈدەك تەر تۆكىدىغان، مانا مۇشۇنداق بىر ئېغىر كۈن بۇ قىيامەت كۈنى. ئەمدى مۇشۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، قۇياش قىيامەت كۈنى ئىنسانلارغا شۇنداق يېقىنلاشتۇرۇلىدۇكى، مۇشۇ خۇددى 1 مىل مىقداردا ئىنسانلارغا يېقىنلاشتۇرۇلىدۇ. ئىنسانلار شۇنداق يېقىنلاشتۇرۇلغانلىقتىن، ئەمىلىگە ئاساسەن تەر ئىچىدە بولىدۇ. مەسىلەن، ھوشۇقىغىچە تەردە بولىدىغانلار بار، تىزىغىچە تەردە تۇرىدىغانلار بار، ئىشتان باغلايدىغان يېرىدە تەردە تۇرىدىغانلار بار، ھەتتا تەرگە چۆمۈپ، ئاغزىغىچە تەر، قۇلىقىغا، ئاغزىغا يېتىدىغانلار بار. خۇددى ھايۋانلارغا يۈگەن سېلىنغاندەك تەر ئۇلارغا يۈگەن سەپ تۇرىدىغان، مۇشۇنداق ئېغىر، قورقۇنچلۇق قىيىنچىلىقلار ئىچىدە قېلىپ قالىدىغانلارمۇ بار. دېمەك، بۇ تەر ئەھۋالى، ئىنسانلاردىكى تەر ئەھۋالى ناھايىتى پەرقلىق بولىدىغانلىقىنى، بەزى ئىنسانلار ھوشۇقىغىچە بولسا، بەزى ئىنسانلار مۇشۇنداق ئاغزىغىچە تەردە تۇرىدىغانلىقى، بۇ ھەممىسى مۇشۇ تەرنىڭ ئىنسانلارنىڭ ئەمەلىنىڭ ھېسابى بويىچە بولىدىغانلىقى. ئەگەر قىلغان ئەسكىلىكى كۆپ بولسا، كۆپرەك تەرگە چۆمىدىغانلىقى. ئەگەر ئەسكىلىكى، يامانلىقى ئاز بولسا، تەرگە چۆمۈش ئەھۋالى ئاز بولىدىغانلىقى. يەنە بىر ئادەم ئۆزى شۇڭغۇپ كەتكۈدەك، ئۇ ئاشۇنداق تەردە تۇرۇشى، ئۇ نەقەدەر قاتتىق بىر كۈننىڭ، نەقەدەر قىزىق بىر كۈننىڭ، ئىسسىق بىر كۈننىڭ ئىكەنلىكىنى بىز تەسەۋۋۇر قىلالايمىز. بۇ ھەقتە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قىيامەت كۈنىنىڭ قورقۇنچى، قاتتىق قورقۇنچلۇق بولىدىغانلىقى ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئەي ئىنسانلار، سىلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىش بىلەن چەكلىمىلىرىدىن يىراق تۇرۇش ئارقىلىق ئاللانىڭ ئازابىدىن ساقلىنىڭلار. قىيامەت قايىم بولغان چاغدا يۈز بېرىدىغان قورقۇنچلۇق ئىشلار ۋە زېمىن قاتتىق ھەرىكەتلىنىپ، زېمىننىڭ بارلىق تەرەپلىرى يېرىلىپ كېتىدىغان ئەھۋاللار ھەقىقەتەن دەھشەتلىكتۇر. سىلەر قىيامەتنىڭ قايىم بولغىنىنى كۆرگەن كۈنۈستە، ئىنسانلار، يەنى سىلەر مۇشۇ قىيامەتنىڭ قايىم بولغىنىنى كۆرگەن كۈندە، قايىم بولغىنىنى كۆرگەن كۈنۈستە، قىيامەت كۈنۈستە قاتتىق قورقۇپ كەتكەنلىكتىن، ئانا ئۆزى ئېمىتىۋاتقان ئۆزىنىڭ بوۋىقىنى ئۇنتۇپ قالىدۇ. ھەرقانداق ھامىلىدار بۇ قورقۇنچنىڭ قاتتىق بولغانلىقىدىن، ھەرقانداق ھامىلىدار ئۆزىنىڭ ھەملىسىنى تاشلىۋېتىدۇ. يەنى ھامىلىدارلارنىڭ قورسىقىدىن ھەملىسى چۈشۈپ كېتىدۇ. ئىنسانلارنىڭ ئەقىللىرى يوقىلىپ، خۇددى ئۇلار قورقۇنچنىڭ قاتتىقلىقىدىن خۇددى ئۇلار مەستەك بولاپ قالىدۇ. ئەمەلىيەتتە ئۇلار بىر ھاراق ئىچىش ئارقىلىق مەست بولغان ئەمەس. لېكىن بۇ قورقۇنچنىڭ قاتتىقلىقى، بۇ قىيامەت كۈنىنىڭ قاتتىق قورقۇنچلىرى ئۇلارنىڭ ئەقىل ئىدراكلىرىنى يوقىتىدۇ. دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە بۇ كۈندە، قىيامەت كۈندىكى قورقۇنچنىڭ نەقەدەر قاتتىق، قىيامەت كۈنىنىڭ ئەھۋالىنىڭ ئىنتايىن ئېغىر ئىكەنلىكىنى بۇ ئايەتى كەرىمدە بىزگە بايان قىلىپ بەردى. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلايدىغان بولساق، بىرىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى زېمىن، ئاسمان، ھەممە شەيئىلەرنى، دەۋ-دەرەخ، تاغ-دەريا، ھەممە نەرسىلەرنى قوللىرى بىلەن ئۇنى سىقىپ تۇرۇپ، ئۇنى يىغىپ تۇرۇپ، مەن پادىشاھ، قېنى زېمىننىڭ پادىشاھلىرى دەپ، شۇ چاغدا ئىنسانلارغا خىتاب قىلىدىغانلىقى. ئىككىنچىسى، قىيامەت كۈنى بۇ زېمىن باشقا بىر زېمىنغا، ئاسمان، بۇ ئاسمانلار باشقا بىر ئاسمانغا ئالماشتۇرۇلىدۇ. ئۈچىنچىسى، بۈگۈنكى دەرسىمىزدە يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم غەيبىي ئىشلاردىن ئاللا بىلدۈرگەن بىر بۆلەك غەيبىي خەۋەرلەرنى بۇ ھەدىستە بېرىدۇ، خەۋەر بېرىدۇ. بەشىنچىسى، بۇ ھەدىسلەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئالاھىدە پەزىلىتى ۋە ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئالاھىدە پەزىلەتلىرى ئوتتۇرىغا قويۇلغان. بەشىنچىسى، ئىنسانلار قىيامەت كۈنى ناھايىتى ھېچقانداق بىر نېمە بولمىغان، دەۋ-دەرەخمۇ بولمىغان، بىنامۇ بولمىغان، تەپتۈز، ناھايىتى قەپقەينەك قىزىلغا مايىل بولغان بىر تۈزلەڭ زېمىنغا جۇغلىنىپ، شۇ يەردە ھېسابنى كۈتۈپ تىك تۇرىدۇ. ئالتىنچىسى، ئىنسانلار رەببىل ئالەمىن ئۈچۈن ھېساب بەرگىلى تىك تۇرىدىغان كۈن مۇشۇ ئۇزۇنلۇقى 50 مىڭ يىل كېلىدىغان كۈننىڭ يېرىمىغا تەڭ. سەككىزىنچىسى، ئىنسانلار قىيامەت كۈنى، يەنى مۇشۇ پۈتكۈل ئىنسانلار يالاڭ ئاياق، يالىڭاچ ھالەتتە ھېساب مەيدانىغا توپلىنىدۇ. توققۇزىنچىسى، قۇياش قىيامەت كۈنى ئىنسانلارغا ئىنتايىن يېقىنلاشتۇرۇلۇپ، ئىنسانلار ئۆزىنىڭ ئەمەلىي ھېسابى بويىچە تەرلىرىگە غەرق بولاپ كېتىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.